خیال نال ٻیٹھے کرو، ورنہ اللہ دی وی نظر اچ ہیوے تے مدینے والے نبی دی وی نظر اچ ہیوے۔ ایں محفل کوں عام تام محفل نہ سمجھو۔ میں بخاری شریف پیا پڑھداں، توجہ نال حدیث سݨو۔ قال أوتي عبيد الله بن زياد برأس الحسين فجعل في طست فجعل ينكت فكان في حسنه شيئا. قال أنس فقلت والله إنه كان أشبههم برسول الله، أشبههم برسول الله۔ وفي رواية الترمذي، اے بخاری اور ترمذی دی روایت ہے کہ قال جيء برأس الحسين فجعل يضرب بقضيب في أنفه ويقول ما رأيت مثل هذا حسنا۔ قبلہ، سڄݨ تعریف کرے کوئی تعجب نہیں، ٹھرݨ والا نہیں تھیا۔ میں جیڑھی حدیث پڑھی ہے، اے عبید اللہ بن زیاد دے لفظ ہن، جیڑھا دشمن ہے، کوفے دا گورنر ہے۔ حضرت حسین کوں جیڑھے ݙٹھس، حدیث اچ آندے اوندے ہتھ اچ یضرب بقضیب، حاجی صاحب قضیب آہدن بانس دی سوٹی۔ اساں سݙینے کانا، عربی اچ آہدن اونکوں قضیب، وݙے قاف نال قضیب۔ حدیث اچ آندے اوندے ہتھ اچ چھڑی ہئی، اٹھے جو ہے نا، حضرت حسین پاک دا سر، فجعل فی طست، طست آہدن تھال کوں، حسین پاک دا سر پیا تھال اچ، سر مبارک بے ایمان جو اٹھے نا، امام حسین دے نک اتے چھڑی لائی، لباں اتے چھڑی لائی اس۔ حدیث اچ آندے، ینکت فی انفہ، نک اتے چھڑی لائی اس، لباں تے چھڑی لا کے، وکان فی حسنہ شیئا، امام حسین دا حسن کھڑا بیان کریندے تے ترمذی شریف والا محدث لکھدے، ویقول ما رأیت مثل ھذا حسنا۔ دشمن کھڑا آہدے، او لوگو، او درباریو، دشمنی عداوت ہک پاسے، پر محمد دے ٻچڑے دا جمال ہک۔ سݨو، توجہ، آکھݨ لڳا، دشمنی عداوت ہک پاسے، پر ما رأیت مثل ھذا حسنا، آکھݨ لڳا، اڄ تک میں بڑے بڑے حسین ݙٹھے، اڄ تک میں بڑے بڑے حسن والے ݙٹھے، دشمن تھی تے آہدا کھڑے، واللہ اصل حسن اڄ ݙٹھے۔ آکھݨ لڳا، اصل حسن، اڳے حسین ݙٹھے، اصل حسن۔ میں آہداں، سڄݨ تعریف کرے کوئی کمال نہیں، پر میݙے نال مل کے آکھو کہ کرن دشمن دی تعریفاں، صورت ہو تو ایسی۔ اچھا، مسجد ݙیکھو، تہاݙی جاہ میں افغانستان وچ پٹھان سݙاں جو سبحان اللہ پڑھ کے لڳے میں۔ سبحان اللہ۔ اچا ٻولو سارے سبحان اللہ۔ میں تہاݙے ڈیرہ غازی خان دے ملک، امیر تے چوہدری دا ذکر کراں، ہرگز نہ ٻولو۔ تے جے ذکر حسین دا ہووے تاں لب ضرور کھولو۔ کرن دشمن وی تعریفاں، صورت ہو تو ایسی ہو، آکھو سخاوت ہو تو ایسی ہو، ٻولو تلاوت ہو تو۔ حسین پاک دی سخاوت وی بے مثال ہے۔ آکھو تلاوت وی سبحان اللہ، تے مل کے آکھو نبی دے ٻچڑے دی صورت وی۔ اچا آکھو سبحان اللہ۔ اچھا، دشمن تھی ڳئے، ہتھ اچ سوٹی ہے، یضرب بقضیب، بانس دی لکڑ ہئی، تے نک اتے لائی اس، لباں تے لائی اس، میݙے پاک امام دے مبارک ݙنداں اتے سوٹی لائی اس۔ تے حضرت انس جیڑھے میں ݙٹھے، قال انس فقلت واللہ انہ کان اشبہہم برسول اللہ۔ حضرت انس آہدے میں کھڑا تھی ڳیا، میں آکھے ظالما سوٹی ہٹا، اے بانس ہٹا، جنہاں لباں تے سوٹی پیا لینیں، اے نبی دی بوسہ گاہ اے، اے او لب ہن جیڑھے نبی دی چمݨ دی جاہ اے۔ میݙا نبی بوسے ݙیندا ہا، مدینے والا نبی انہاں لباں کوں چمیندا ہا۔ او ذات کوں آکھݨ لڳا، بڑا حسین ہے حسین۔ حضرت انس آہدن میں آکھا، حسین کیوں نہ ہووے، تصویر مصطفیٰ ہے، شبیہ مصطفیٰ ہے، ہم شکل مصطفیٰ ہے، آکھو ہو بہو صورت محمد مصطفیٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ٹھیک ہے بھائی، ماشاءاللہ۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بندے جذبے، جوش، اللہ سلامت۔ اچھا، سݨو بھائی، حضرت امام حسین دی صورت دی آکھو سبحان اللہ۔ جے کجھ آلا ٻولے تاں آکھو سیرت وی۔ حسین پاک دی سیرت دا ہر پہلو، ہر شعبہ فیمس۔ سخاوت ݙیکھو تاں سبحان اللہ، تلاوت ݙیکھو تاں سبحان اللہ، عبادت ݙیکھو تاں سبحان اللہ۔ مل کے آکھو، صورت ݙیکھو تاں۔ میں موضوع شروع کراں، ہک جملہ میݙے نال مل کے اگر پڑھو تاں سڄے مونڈھے آلا فرشتہ تہاݙی ڈائری ذکر حسین نال اتھائیں ہݨے پر کرے۔ سبحان اللہ۔ آکھو کتنا عظیم مرتبہ پایا حسین نے، کتنا عظیم مرتبہ پایا حسین نے، کتنا عظیم مرتبہ پایا حسین نے۔ نیزے تے چڑھ قرآن سݨایا۔ میدان کربلا میں سر کو کٹا دیا۔ میدان کربلا میں سر کو کٹا دیا، باطل کے آگے سر نہ جھکایا حسین نے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ حضرت عرض فرمیندے، اے عرض نبی سئیں دے جلیل القدر صحابی۔ اے فرمیندے، میں تجارت واسطے کوفے ڳیا، جنہاں ݙینہہ کربلا دا قافلہ کوفے شہر وچ آئے، اے صحابی آہدے میں کوفے چ ہاں۔ جیڑھا اکھیں نال ایں صحابی منظر ݙٹھے، او بیان۔ فرماندے میں کوفہ چ ہم تے اعلان ودا تھی ڳئے، کوفے والو، ٻوہاریاں ݙیو، ترکا چھݨکا مارو، شہر کوں سنگارو، جو کربلا والا قافلہ داخل ہووݨ والا۔ سبحان اللہ۔ واہ، سبحان اللہ۔ عرض کریندن اعلان تھیا، شہر کوں سنگارو، جشن مناؤ، کربلا دا قافلہ آمد۔ جیڑھے یزیدی ہن، او جشن پئے منیندن، تے جیڑھے نبی دے کنبے دے محب ہن، نیر ودے وہیندن۔ سبحان اللہ۔ اڄ وی ہر طرح دے لوگ ہن۔ کجھ لوگ حضرت حسین دی محبت وچ مٹھے پاݨی دی سبیل چلیندن۔ تے کجھ او ہن جیڑھے ٻیا تاں کجھ نہیں کر سڳدے۔ دنیا پکھنڈ بازی ہے، ویلھی ڳالھ ہے، کتھاں لکھیا ہے؟ اچھا، مولانا محمد نواز ہے، میکوں قسم چا کے آکھے، او آکھیا، حاجی صاحب، میں پچھلے سال 10 محرم کوں حسین دے ناں دی سبیل چلائی شربت دی۔ اوں آکھیا، واللہ، ݙینہہ دا پاݨی ونڈائے، رات کوں جو ستا میکوں نبی سئیں خواب وچ زیارت کروائی ہے، مدینے والے نبی میکوں دیدار کروایا۔ جیندا دل ٹھرے، سبحان اللہ۔ حضرت انس فرمیندن، یزیدی جشن پئے منیندن، نبی دے کنبے دے محب اکھیں چوں نیر پئے وہیندن۔ حضرت انس آہدے، چند دوست میݙے نال ہن، اساں ٹردیں ٹردیں کوفہ شہر دے کنارے تے ڳئے ہیں، اساں شہر توں ٻاہر نکل ڳئے ہیں۔ انس آہدے، واللہ، میں نظر فرمائی ہے، میکوں اٹھاں دی قطار نظر آئی۔ فرمایا، اٹھاں دے ٻن، اٹھاں دی قطار ہے، تے زین العابدین بیمار دے مونڈھیاں تے مہار ہے، سر شہیداں دا نیزیاں تے سوار ہے۔ اے صحابی آہدے، واللہ، تلاوت قرآن دا گجکا۔ اچا اٹھاں دی قطار، سر شہیداں دے نیزیاں تے سوار، حضرت زین العابدین دے مونڈھیاں تے مہار۔ اے صحابی آہدے، میں کناں نال سݨیے، کوئی شہید سورت بقرہ آندا پڑھدے، کوئی سورت ملک آندا پڑھدے، کوئی سورت الرحمن آندا پڑھدے۔ میں قریب تھی تے سݨیے، آکھو حسین سورت یاسین آندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، تہاکوں پچھداں، شہید مردہ یا زندہ؟ ذرا اچا ٻولیسو۔ اللہ قرآن فرمیندے، لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عام شہید زندہ، تے مل ڳیا نبی دے کنبے دے شہید بطریق اولیٰ۔ سبحان اللہ۔ واہ۔ اے شہدائے کرب و بلا دی کرامت ہے جو دھڑ وکھرے ہن، سر وکھرے ہن۔ مورخ لکھدن، دھڑ وی قرآن پڑھدے ہن، انہاں دے سر وی اللہ دا قرآن۔ سبحان اللہ۔ سبحان اللہ، واہ۔ فرمایا، میں اکھیں نال ݙٹھے حضرت زین العابدین دے موڈھیاں تے مہار، تے زین العابدین دے ہتھ وچ ٻیڑی ہے، حاجی صاحب ہتھ کڑی ہے، زین العابدین دے ہتھاں وچ ٻیڑیاں۔ ہک یزیدی قریب آیا تے زین العابدین پاک کوں ݙیکھ کے آکھݨ لڳا، آکھݨ لڳا حضرت زین العابدین کوں کہ کہیں مجبوری ہئی کیندی آ۔ پہلے یاد رکھیسو جو نبی دا کنبہ مجبور نہیں۔ اچا ٻولو۔ مجبور نہیں۔ اے امتحان، آزمائش، قربانی، اللہ سئیں جیویں پرچے بݨائے، حسین مکمل اونویں حل کر کے ݙکھائے۔ اور تہاݙے میرے نبی وی کݙاہیں دعا نہ منگی، اللہ میرے کنبے کوں بچا یا حسین، بلکہ نبی سئیں آکھیا، مولا جیویں مرضی آوی پرچے بݨا۔ سبحان اللہ۔ جیویں مرضی آوی بݨا، لیکن اتنا کرم فرما، اللہم اعط الحسین صبرا و اجرا۔ جݙݨ وقت آوے، پرچے حل کرݨ the time آوے، حسین کوں توفیق وی ݙیویں، صبر دی توفیق وی ݙیویں، تے اتنی توفیق ݙیویں جو جیویں توں پرچہ بݨاویں، حسین کوں اونویں حل کر۔ اچا آکھو۔ سبحان اللہ۔ مجبور نہ ہو۔ جیلے او آکھیا نا زین العابدین کوں، قلم چاتی ہے مورخ، او آہدے، او جیڑھے جملے آہدا ہے نا، جو کہیں مجبوری ہے کیندی آ، پاتی ہتھ دے وچ زنجیر ودے، طٰہٰ یاسین مزمل دی کیتی نال اپݨے تفسیر۔ ایݙوں سر سوار ہے نیزے تے، روندا اکھ توں رت دے نیر ودے۔ میکوں پتر رسول دا ݙسدا ہے، منی خالق دی تقدیر ودے۔ جیلے اوں آکھیا، زین العابدین، اے پیو دا کھٹیا کیا پئی، جے تیݙا پیو بیعت کریندا، تیکوں کون قیدی بݨیندا؟ امام زین العابدین جیلے جملے سݨے نا، محققین لکھدن کہ ہتھ جھٹکے نے، ٻیڑیاں ترل تھی تے پرے۔ میرے امام ہتھ جھٹکے، ٻیڑیاں ترٹ کے پرے ونڄ پئن۔ فرمائے، او ظالما، متاں سمجھیں اساں سزا دے قیدی ہیں، اساں رب دی رضا دے قیدی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ مولانا صاحب یار صاحب۔ صاحب، ذرا تحقیق دے رنگ وچ۔